دۈشمەنلەر كەينى-كەينىدىن باستۇرۇپ كېلىشكە باشلايدۇ. باھۇبالى بىلەن كاتاپپا ئۆز دۆلىتىدىن كەلگەن لەشكەرلەرنىڭ يول بويى چارچاپ، ئۇسساپ كەتكىنىنى كۆزدە تۇتۇپ، كۈنتايان دۆلىتىنىڭ ئەڭ چوڭ سۇ قۇرۇلۇشىنى چۇگۇپ تاشلاپ، سۇنى قۇيۇپ، لەشكەرلەرنىڭ ئۆگە-ئۆگىلىرىگە ئاپىرىۋېتىدۇ. يا بۈدرە، ئاسان پۈتكەنما ئاۋۇ توسما؟ چېقىۋېتىمىز دەپلا چېقىۋېتىدىغان ئىش بارمىكى؟ ھېچقىسى يوق. تەكەللۇپ قىلماڭ. بۇ مېنىڭ قىلىشقا تېگىشلىك ئىشىم. ئەي، گەپ چۈشىنەمسىز يا قۇلاقتا كىر جىقمۇ؟ توسما دەۋاتىمەن، توسما! ياق، بۇ ئوسما ئەمەس. ئۆزەمنىڭ قېشى تەبىئىي مۇشۇنداق. ئەي، ما بالىغا بىرىڭلار گەپ چۈشەندۈرسەڭلارچۇ؟ شايىم، رەنجىمىسىلە. مەقسىتىنى مەن چۈشەندۈرۈپ قوياي. بۇ بالىنىڭ دېمەكچى بولغىنى، سىڭلىڭنى ئالىمەن دەيدۇ. ھە، بوپتۇ، سىڭلىمنى بەرسەممۇ بېرەي. بىراق قارىسام، سەنمۇ شاش بالىدەك قىپ تۇرسەن. شۇڭا بۇرۇنقى قۇشقاچلىرىڭنى يىغىشتۇرۇۋەتسەڭ بولارمىكى؟ پادىشاھنىڭ گېپى تۈگىمەي تۇرۇپلا، باھۇبالىنىڭ بۇرۇنقى قۇشقاچلىرىدىن ئۇچۇر كېلىشكە باشلايدۇ. ۋوي، ھەي. نېمە ئۇچۇركى؟ ئاپلا. ئاۋبېي زەيما دەيدۇ. ھە؟ ئاپلا. نېمە دېدىڭىز؟ ۋوي نومۇسسىز. ئويلىماپتىمەن بۇنداق ئادەم ئىكەنلىكىڭىزنى. ئۇنداق دېمەڭ جېنىم. مەن بۇ قىزغا فاسولا دەپ قويدۇم. سەن زادى كىم؟ راستىڭنى ئېيت! دەرغەزەپكە كەلگەن شەرۋانىخان يۈرىكىڭگە ئوتۇمنى سالاي دەپ باھۇبالىنىڭ كىيىمىنى كۆيدۈرۈۋېتىدۇ. بۇ چاغدا باھۇبالىنىڭ چېچىدىن باشقا ھەممە يېرى كۆيۈپ، مەيدىسىدىكى ئەنگە ئالدۇرمىغان ماركىسى كۆرۈنۈپ قالىدۇ. مانا، مانا بالىلار، بۇ شاپاقچىلار جەمئىيىتىنىڭ پەخرىي رەئىسى، فىزىكىنى قوڭنىڭ قىرىغا ئىلمايدىغان ھىندىستان خاندانلىقىنى تەسىرلەندۈرگەن 10 ياشنىڭ بىرى. ھازىرقى غەزەپ خولى بولۇۋاتقان بالا باھۇبالى. بۇ گەپلەرنى ئاڭلاپ، ھەممەيلەن باھۇغا ھۆرمەت بىلدۈرىدۇ. ئەمەلىيەتتە باھۇبالىغا خان ۋالىدىدىن ئۇچۇر كەلگەن بولۇپ، مەلىكىنى تۇتۇپ ئەكېلىشكە بۇيرۇغان ئىدى. باھۇبالى شەرۋانىخانغا ئۆزىنىڭ ئانىسىنىڭ ھەرگىزمۇ خاتا قارار چىقارمايدىغانلىقى، ئۇنىڭ بۇ قارارىدا چوقۇم بىر ئۇقۇشماسلىق بارلىقىنى، بىز كىچىك بولغاندىكىن ئالدىغا بېرىپ كىچىك پېئىللىك بىلەن كەچۈرۈم سوراپ قويساق، ھەممە ئىشقا سالىۋات بولۇپ كېتىدىغانلىقىنى ئېيتىدۇ. شەرۋانىخان باھۇنىڭ تەكلىپىگە قوشۇلىدۇ. بىرلىكتە ھىندىستان خاندانلىقىغا قاراپ سەپەرگە چىقىدۇ. باھۇبالى شۇنچىلىك كۆيۈمجان بالىكى، ئاپىسىنى يەردە ماڭغۇزۇپ، خوتۇنىنى دولىسىدا ماڭغۇزاتتى. ھەي نادان باھۇبالى! لاڭمەنلىكتە دەسسەپ چىقسا بۈگۈن دولاڭغا، ئىككىنى تۇغۇپ سەكرەپ چىقىدۇ ئەتە كاللاڭغا دېگەننى ئاڭلىماپسەنكەن-دە. بۇلار سەپەرگە ئوڭۇشلۇق چىقىۋالىدۇ. مەلىكە شەرۋانىخان بولسا يول بويى لەدىگو دېسە لەدىگو ئېيتىپ، بىر ئوبدان تىنچ دېڭىزدىن دولقۇن چىقىرىپ، باھۇبالى بىلەن پىلاڭ-پىلاڭ ئوينىغۇسى كېلىپ كېتىدۇ. باھۇبالى بولسا، كايزوكو ئونى، ئورىۋا نارۇ دەپ شەرۋانىخان بىلەن پەلەكنىڭ چوققىسىغا چىقىدۇ. ئو، مانا، پاراخوتلار ئۇچتى. ھەيران بولما كۆرگەنلەرىڭدىن، چۈنكى بۇ ھىندىستان فىلىمى. ئۇلار ئوڭۇشلۇق ھالدا ھىندىستان خاندانلىقىغا كېلىپ، خان ۋالىدى بىلەن كۆرۈشىدۇ. ئۆزىنىڭ ئەسلى باھۇبالىغا ئەمەس، بالادىۋاغا خوتۇن بولىدىغانلىقىنى بىلگەن شەرۋانىخان زۇۋانى ئېچىلىپ كېتىدۇ. نېمە دەۋاتىسىز؟ خالىغانچە ئۇنىڭدىن ئېلىپ بۇنىڭغا بېرىدىغان نەسىللىك كالا دەپ قالدىڭىزما؟ ماڭا جاۋۇلدىغۇدەك بولدۇڭما؟ ئىككى پۇتاڭنى بىر ئۆتەككە تىقىۋېتىمەن. سىلەر خاتالاشتىڭلار. ھىندىستاندا ئۆتەك نېمە ئىش قىلسۇن؟ ھەممىمىز يالاڭ ئاياغ يۈرىمىزغۇ. ئەمىسە مومىسىنى كۆزىگە كۆرسىتىۋەتسۇن. ئانا، ئۇنىڭ مومىسى كىچىك ۋاقتىدىلا تۈگەپ كېتىپتىكەن. مەقسەتكە كەلسەك، ما خوتۇنغا مەن ۋەدە بېرىپ قويۇپتىمەن. ئەركەك بولغاندىكىن ۋەدەمدە تۇرىمەن. بۇمۇ خەقنىڭ ئارزۇلاپ باققان قىزى. خالىغانچە ئۇرۇپ تىللايدىغان ئانىمىزنىڭ ھەققى يوققۇ. بالىسىنىڭ بۇ ئۆمرىدە تۇنجى قېتىم ئۆزىگە گەپ ياندۇرغانلىقىنى ئاڭلىغان ۋالىدىخان قاتتىق چۆچۈپ كېتىدۇ. پۇرسەتنىڭ پىشىپ يەتكەنلىكىنى بىلگەن پاكمايا ئېچىتقۇ زاۋۇتىنىڭ چاڭجاڭسى جالادىۋا خان ۋالىدىنىڭ يېنىغا كېلىدۇ. ئەمما مەن چىدىمىدىم جۇمۇ ما گەپكە. دېمىدىمما، كېلىن دېگەنچۇ مۇشۇنداق نەرسە، ئوغلۇڭنىڭ بېشىنى ئايلاندۇرۇۋەتتى. ھېي، نومۇس، ھېي، يۈزۈڭ نېمە قىلمىدى؟ يا، مەن بولسام مۈلەپلىۋالىمەن مۇ يەردە. يا، باھۇ، ئاشتاق قىلساڭ بولامدا؟ ئاساندا باقتىما سېنى، ھېي؟ سوغۇققانلىقنى ئۆمرىدە قىلىپ باقمىغان بۇ خوتۇن ھاياجانلىنىپ كېتىپ، باھۇبالىغا يا تەختىڭگە تۇر، يا خوتۇنغا تۇر دەپ تەھدىت سالىدۇ. باھۇ بولسا، مانا بۇ يېنىمدىكى خوتۇن مېنىڭ تەختىم ھەم مېنىڭ بەختىم دەيدۇ. بۇ گەپلەرنى ئاڭلىغان خان ۋالىدە، ئەمسە سەن ئاشۇ تەختىڭنىڭ ئۈستىگە چىقىپ ئولتۇر، مەن بۈگۈندىن باشلاپ بالادىۋانى پادىشاھ قىلىمەن، سەن سانغۇن بول دەيدۇ. ھەمدە بالادىۋانىڭ تەختكە ئولتۇرۇش مۇراسىمىنى ئىنتايىن داغدۇغىلىق قىلىپ بەرمەكچى بولىدۇ. داۋامىنى كۆرمەكچى بولسىڭىز، پانۇس سالونىغا كىرىڭ. سالون نامى باش بەتتە يېزىقلىق. بىر كوي تۆلەپ كۆرەرمىش تېخى. قوۋغامنى ئېگىپ. تۈفى!